السلام عليكم. اليوم غنشوفوا سويت جيومتريك أي متتالية هندسية. كالعادة غنبدا الشرح بالفرنسية ونعاود نشرح بالعربية. Définition. On dit que la suite UNN appartenant à I est une suite géométrique si seulement si il existe un nombre réel Q tel que UN plus 1 égale à Q fois UN pour tout N de I. Le nombre Q s'appelle la raison de UNN appartenant à I. D'abord, il faut signaler que I est inclus dans l'ensemble N des entiers naturels. Donc, ça peut être l'ensemble N en entier ou bien une partie de l'ensemble N. Voilà, donc la suite elle est géométrique. Voilà, je vais expliquer ça par un exemple. Par exemple, si je vous donne les termes suivants, par exemple 3, 9, 27, 81, etc. Alors, on remarque que pour passer de 3 à 9, on multiplie par 3. Et pour passer de 9 à 27, on multiplie aussi par 3. Et pour passer de 27 à 81, on multiplie par 3 et ainsi de suite. Donc, ces termes-là sont des termes d'une suite géométrique de raisons Q égale à 3 et du premier terme 3. Voilà. Donc, de façon plus générale, pour tout N appartenant à I, on a UN plus 1 égale à Q fois UN. Ici, on peut dire que si on continue, on peut dire que UN plus 1, en général, c'est 3 fois UN. 3 égale à Q. Voilà. Donc, on a dit ce sont les termes d'une suite géométrique. Donc, quel que soit N appartenant à I, à la partie désirée des entiers naturels, alors deux termes successifs, ils sont liés par cette relation. Donc, pour trouver le terme suivant, on doit multiplier le précédent par la raison. Voilà. Exemple, soit UN, la suite numérique définie par UN égale à 2 à la puissance N. Donc, pour tout N de défini par UN égale à 2 à la puissance N pour tout N de N. Si on cherche UN plus 1, vous savez, ça c'est un indice que je peux remplacer à chaque fois. Donc, si je change de rang et je retire N et je remplace par N plus 1. Donc, ici aussi, je dois remplacer par N plus 1. Par exemple, UA, c'est 2 à la puissance A. UB, c'est 2 à la puissance B. UN, c'est 2 à la puissance N. UN plus 1, c'est 2 à la puissance N plus 1. Donc, UN plus 1, c'est 2 à la puissance N plus 1. Or, 2 à la puissance N plus 1, d'après les règles des puissances, je peux la mettre sous cette forme. C'est 2 fois 2 à la puissance N. Or, 2 à la puissance N, c'est UN. Donc, quel que soit N appartenant à N, UN plus 1 égale à 2 fois UN. Et par suite, UN est une suite géométrique de raison Q est égal à 2. Et de premier terme, puisqu'on a dit N appartenant à N, donc on commence par 0. Donc, le premier terme, c'est U0 égale à 2 à la puissance 0 est égal à 1. On passe maintenant à la propriété caractéristique d'une suite géométrique. Donc, si UN supérieur ou égal à P est une suite géométrique, on peut dire que UN supérieur ou égal à P est une suite géométrique si et seulement si, quel que soit N supérieur ou égal à P, UN moins 1 fois UN plus 1 est égal à UN au carré. Regardez, les termes UN moins 1, UN et UN plus 1, là, ce sont des termes successifs d'une suite géométrique. Donc, pour passer de ce terme à ce terme, je dois multiplier par la raison Q et de ce terme
par ce terme, je dois multiplier par Q. Alors, on dit que ces termes-là sont des termes d'une suite géométrique. Si je multiplie ce terme-là avec ce terme-là et je trouve le carré du terme du milieu. Voilà, donc un fois un plus 1 égale à un au carré. Résultat de ça, tous les nombres réels A, B, C dans cet ordre sont des termes successifs d'une suite géométrique. Si seulement si A fois C égale à B au carré. C'est la même chose. Maintenant, on a A, B, C, des termes successifs d'une suite géométrique. Donc A qui multiplie C égale à B ou 2. Et égale à B au carré. Voilà. Propriété, formule du terme général. Et cette formule, c'est très important parce qu'on peut, avec cette formule, calculer n'importe quel terme. Bien sûr, dans toute la leçon, Q doit être différent, bien sûr, de 0. Et le premier terme aussi doit être différent de 0. Sinon, ça n'a pas de sens de parler d'une suite géométrique. Si on multiplie par 0, tous les termes seront nuls. Alors, si n supérieur ou égal à P est une suite géométrique de raison Q et de premier terme UP, alors pour tout n supérieur ou égal à P, UN est égal à UP fois Q à la puissance n moins P. Donc le terme de rang n est égal à le terme de rang P fois Q à la puissance, la différence de rang n moins P. Cas particulier, si on prend P égale à 0, ça veut dire le premier terme c'est U0. Alors si on remplace P par 0, donc UN est égal à U0 à la puissance Q à la puissance n moins 0, Q à la puissance n. Si P égale à 1, si je remplace ici P par 1, donc UN est égal à U1, Q à la puissance n moins 1. Voilà. Maintenant, on parle de somme de termes successifs d'une suite géométrique. Donc, soit n appartenant à une suite géométrique, et soit SK est égal à UP plus 1 plus UK, K inférieur à P, une somme de termes successifs de cette suite. Alors, SK est égal à le premier terme UP qui multiplie 1 moins la raison à la puissance le nombre de termes. Le nombre de termes ici, c'est K plus 1 moins P. Donc 1 moins la raison à la puissance le nombre de termes sur 1 moins Q. Et on ne divise jamais par 0. Donc 1 moins Q doit être différent de 0. Ça veut dire que Q est différent de 1. Alors, CQ est égal à 1. CQ est égal à 1. Regardez. Alors, Q égale à 1. Q est égal à 1. Voilà. Si Q est égal à 1, UP, pour passer du premier terme au second, je dois multiplier par 1. C'est la raison. Donc, je trouve UP. Pour trouver l'autre terme, je dois multiplier par 1. Donc, c'est UP. Donc, pour trouver l'autre terme, je dois multiplier par 1. Donc, tous les termes deviennent égaux à UP. Donc, le premier terme UP, plutôt ici, le UP plus 1, ça devient UP, et tous les termes UP, donc UK, UP, donc UP plus UP plus UP. Combien de fois le nombre de termes? Donc, c'est K plus 1 moins P. Donc, SK, dans ce cas, est égal à K plus 1 moins P fois UP si CQ est égal à 1. On va faire un petit exemple. Soit n appartenant à n, une suite géométrique de premier terme U0 égale à 2 et de raison 3. Donnez un en fonction de n et Sn en fonction de n. Avec Sn, c'est U0 plus U1 jusqu'à Un. Alors, vous savez, on a la formule du terme général et Un égale à UP fois Q à la puissance n moins P. On a déjà vu ça. Un, voilà, UN est égal à UP fois Q à la puissance n moins P. Or, ici, P égale à 0 puisqu'il s'agit de l'ensemble n en entier.
Donc, UN, ça devient U0 Q à la puissance N. On a U0, c'est 2. On a Q, c'est 3. Donc, c'est 2 fois 3 à la puissance N. Donc, maintenant, je peux calculer n'importe quel terme. Si je veux U10, alors c'est 2 fois 3 à la puissance 10. U20, alors c'est 2 fois 3 à la puissance 20. Et ainsi de suite. Voilà. Donc, maintenant, on veut aussi Sn en fonction de n. Sn, on a dit c'est cette somme. Alors, le nombre de termes de 0 jusqu'à n, c'est n plus 1 moins 0. Ça fait n plus 1. Donc, Sn, c'est le premier terme U0 qui multiplie. Donc, ici, on a la multiplication. 1 moins la raison Q à la puissance le nombre de termes sur 1 moins Q. Or, U0, dans notre cas, c'est 2. Et la raison, c'est 3. Donc, 2 qui multiplie 1 moins 3 à la puissance n plus 1 sur 1 moins 3. Or, 1 moins 3, c'est moins 2. Je peux simplifier par 2 et je fais monter le moins. Je développe. Donc, moins fois 1, c'est moins 1. Et moins fois moins 3 à la puissance n plus 1, c'est 3 à la puissance n plus 1. Et voilà, on a répondu aux deux questions. Alors, اليوم كنهضروا على متتاليه هندسيه. كنقولوا بان هاد المتتاليه UN ان تنتمي ل I. بعدا خصنا نشيروا لهاد القضيه بان I راها اما تكون المجموعه n ديال الاعداد الطبيعيه او لا طرف من هاد المجموعه، يعني تكون ضمن المجموعه n. تنقولوا بان هاد المتتاليه هي هندسيه اذا وفقط اذا كان توجد واحد العدد حقيقي Q بحيث UN زائد واحد تتساوي Q في UN. في العلاقة هنا هي في UN بالنسبة لكل N من I. وهذا العدد الحقيقي Q هو اللي تسمى الأساس ديال المتتالية الهندسية. إذا مثلا عطيتكم هاد الحدود هادو 3 9 27 81. كنلاحظوا بانني باش ندوز من 3 ل 9 كنضرب في 3، باش ندوز من 9 ل 27 خصني نضرب في 3، باش ندوز من 27 ل 81 خصني نضرب في 3. اذا وهكذا دواليك. اذا راه جوج ديال الحدود متتابعين كتربطهم هاد العلاقه، يعني باش نلقى الحد الموالي خصني نضرب الحد السابق في 3 اللي ما كتغيرش، تتبقى دائما هي ما يمكن لهاش تغير. لا تغيرات ما تنهضروش على حدود ديال متتاليه هندسيه، خصها تبقى دائما 3. اذا لا خديت جوج ديال الحدود متتابعه ك UN و UN زائد واحد غتجمعهم هاد العلاقه، يعني باش نلقى الحد الموالي خصني نضرب الحد السابق في 3. وهذا هو اللي كنقولوا بان UN زائد واحد تساوي Q في UN بالنسبة لكل N من I. و Q تتسمى هي الأساس ديال المتتالية الهندسية. غنعطيو هذا المثال دابا سواء ليكن UN واحد المتتالية بحيث معرفة كالتالي UN تساوي جوج على بيسونس N، جوج أس N. بغينا نبينوا بان هذه المتتاليه راها متتاليه هندسيه. اذا غنشوفوا الى تحققت لنا هذه العلاقه اذا راه عندنا متتاليه هندسيه. عندنا بالنسبه لكل مهما يكون n من n عندنا UN زائد واحد تساوي جوج أس n زائد واحد. كتعرفوا بان فاش عطاني في التعريف التمرين عطاني التعريف ديال UN اللي هي جوج أس N. إلا بغيت نبدل هاد الغون هاد الصف هذا بغيت نبدلو راه كنبدلو حتى هنايا. مثلا إلا بغيت نقول U A راه جوج أس A، U B راه جوج أس B، U N زائد واحد مشات هاد N ولات في بلاصتها N زائد واحد. إذا هاد الشي اللي عندي هنا خصو يكون هنايا، هادشي اللي موجود هنا خصو يكون هنا. واخا تكون واحد مثلا واحد التعبير اللي كبير وفيه هادو كيتكرروا،
راه خصني فين ما كانت هادي خصني نبدلها على حساب هادي. داكشي اللي عندي هنا خصو يكون هنايا في هاد التعبير. اذا بالنسبه ل ان زائد واحد راه هي جوج أس ان زائد واحد على حسب القواعد ديال لي أس ديال القوى. قواعد القوى نقدر نفصل هذه هي جوج في جوج أس ان، لحقاش هذه تتبقى هي جوج أس واحد وهذه هي جوج أس ان. القوى تتقول لي الا كانت عندي في وعندي هنا نفس الاساس كيمكن لي نقدر نجمع واحد زائد ان. اذا هنايا مهما يكون ان تنتمي لان، حنا لقينا بان يو ان زائد واحد راه هي جوج في هاد جوج أس ان راه هي يو ان. اذا هذه بامتياز راها متتاليه هندسيه اللي عندها في الاساس كيو تساوي جوج، لان لا غيزون بالعربيه هي الاساس، والحد الاول هي يو صفر تتساوي جوج أس صفر تتساوي واحد. علاش بدينا بالصفر؟ لان على حساب التعريف اللي عطاوني في التمرين راه قالوا لي ان تنتمي لان، اذا غنبدا من اول عنصر اللي هو صفر. اذا يو زيرو راه هي يو صفر راه هي جوج أس صفر راه هي واحد. غندوزو الخاصيه المميزه المتتاليه هندسيه. يو ان كبر او يساوي من بي هي واحد المتتاليه هندسيه اذا وفقط اذا مهما يكون ان اكبر او يساوي من بي عندنا هاد الجداء ما بين يو ان ناقص واحد و يو ان زائد واحد تساوي المربع ديال يو ان أس جوج. تيساوي لنا المربع د يو ان، يعني كيساوي يو ان أس جوج. إلا خدينا يو ان ناقص واحد، هادي يو ان ناقص واحد و يو ان زائد واحد، هادو راه حدود متتابعة لمتتالية هندسية. الخاصية المميزة شتقول بأن هاد الحد اللي في الطرف مع هاد الحد إلا درنا لهم الجداء تيعطيني المربع ديال الوسطاني. إذا كنتيجة لهاد الشيء اللي قلنا دابا، إلا خدينا أي أعداد حقيقية A B C في هاد الترتيب وقلنا بأنها أعداد متتابعة لمتتالية هندسية، راه هاد القضية عندنا تكافئ بأن A في C تساوي مربع B. داكشي اللي قلنا قبيله A B C في هاد الترتيب هما أعداد متتالية لمتتالية هندسية، إذا A في C راه تساوي B أس 2. بقات لنا هاد الخاصية اللي هي مهمة اللي كنهضروا فيها على كيفاش الصيغة ديال الحد العام، وهذه مهمة لأنها تتخلينا نخرجوا أي حد بغينا. إذا راه في الدرس كامل راه بطبيعة الحال خاصنا نعتبروا بأن الأساس كيو راه يختلف عن الصفر، وحتى الحد الأول مختلف على الصفر، لأن هنا راه عندنا الجداء، وإلا ضربت في صفر راه غيولي كلشي عندي تيساوي صفر. إذا لا حاجة للكلام على متتالية هندسية. إذا هنايا راه كي تختلف عن الصفر وحتى الحد الأول راه يختلف عن الصفر، يجب الإشارة إلى هذا أيضا. قلنا الصيغة ديال الحد العام فهي ومهمة، هذه كتخلينا نعرفوا أي حد من أي، إذا مهما كانت n كبر أو يساوي b راه عندنا يو ان تتساوي يو بي في كيو أس ان موان بي. إذا الحد ديال الصف n ديال لو غون n تيساوي الحد ديال الصف بي، يعني ديال لو غون بي في الأساس مرفوعة أس الفرق ما بين هاد ما بين n و p. وحالة خاصة إلا كانت بي كتساوي صفر راه عندنا كنعوضو هنا، إذا تتولي لنا يو ان تتساوي يو صفر في كيو على بيسون أس ان ناقص صفر، يعني كيو أس ان. وإلا كانت بي كتساوي واحد
راه تتولي عندنا يو واحد كيو أس ان ناقص واحد. غندوزو دابا للمجموع، مجموع حدود متتابعة لمتتالية هندسية. إلا كانت عندنا يو ان تنتمي ل واحد المتتالية هندسية، وكان عندنا اس كا اللي هي يو بي بلس يو زائد يو بي بلس زائد واحد زائد حتى زائد يو كا مع كا صغر من بي، هادي واحد المجموع ديال الحدود متتالية لمتتالية هندسية. إذن هاد المجموع كيساوي لنا الحد الأول بي مضروب، يعني هنا عندي العلاقة في واحد ناقص الأساس مرفوعة العدد ديال الحدود. يعني إلا بغيت نعرف عدد الحدود من بي حتى لكا راه هي كا زائد واحد ناقص بي. إذا مرفوعة العدد الحدود على واحد ناقص كيو، وبطبيعة الحال ما تنقسمش على شي حاجة كتساوي صفر. إذا هادشي إلا كانت كيو تختلف عن واحد. إلا كانت كيو إيكالا واحد تتساوي واحد باش ندوز من الحد الأول للحد اللي تابعو راه كنضرب في واحد. إذا يو بي إلا ضربتها في واحد راه تعطيني يو بي. باش ندوز من هذا ندوز للحد الموالي غنضرب في واحد راه تعطيني يو بي. إذا جميع الحدود تيوليو كيساويو يو بي. هاد الحد كيبقى يو بي، هذا يو بي يو بي يو بي يو بي حتى يو كا تتساوي يو بي. إذا عندي يو بي زائد يو بي زائد يو بي. شحال عدد المرات اللي تيتكرر يو بي؟ عدد الحدود اللي قلنا هو كا زائد واحد ناقص بي. إذا في هذه الحالة اس كا غتكون عندنا هي العدد الحدود اللي هي كا زائد واحد ناقص بي في الحد الأول. هادشي إلا كانت كا تتساوي واحد. أما إلا كانت كا تتختلف كيو تختلف عن واحد راه قلنا تنشدو الحد الأول وكنضربوه. هنا العلاقة عندي في، ما تنساش العلاقة في واحد ناقص الأساس مرفوع المجموع الحدود العدد الحدود عدد الحدود. إذا اللي هو كا زائد واحد ناقص بي على واحد ناقص كي. غندوزو لواحد المثال بسيط نخرجو هذا. عندنا يو ان تنتمي لان واحد المتتالية هندسية اللي عندها الحد الأول يو زيرو تتساوي يو صفر تيساوي جوج، وعندها في الأساس ثلاثة. بغينا نلقاو يو ان بدلالة ان، وبغينا نلقاو اس ان بدلالة ان مع اس ان شكون هي يو صفر زائد يو واحد زائد يو ان. عندنا ديك الصيغة ديال الحد العام كنا لقيناها. الصيغة ديال الحد العام هي يو ان تتساوي يو بي في، قلنا العلاقة هنا راه في كيو أس ان ناقص بي. هنا عندنا بي تتساوي صفر لأن راه عندي المجموعة ان، راه قالوا لي ان تنتمي لان، راه هكا مع تعرفوا لي المتتالية ديالي جات ليا في التمرين معرفة كالتالي ان تنتمي لان. إذا خصني نبدا من أول عنصر اللي هو صفر. إذا غناخد بي تتساوي صفر. إذا يو ان راه هي يو صفر في كيو. يو صفر غنعوض بي بصفر فوا في، هنا العلاقة دائما في كيو مرفوعة أس ان ناقص صفر اللي هي ان. عندي يو زيرو راه هي جوج، عندي كيو راه هي ثلاثة. إذا يو ان إيكالا جوج في ثلاثة أس ان. وهاد الصيغة كتخليني نلقى جميع الحدود اللي بغيت. مثلا بغيت يو 30 غنعوض ان بثلاثين هي جوج في ثلاثة أس 30. بغيت يو اثنان مثلا راه هي اثنان في ثلاثة أس اثنان، وهكذا دواليك. عندنا هنايا غنلقاو عاوتاني المجموع بدلالة ان. اس ان راه هي يو صفر زائد يو واحد زائد يو ان. عدد الحدود راه هي ان زائد واحد ناقص صفر، ان زائد واحد. إذا ناقص صفر راه هي ان زائد واحد. إذا اس ان كنقولو راه هو الحد الأول. إذا يو صفر مضروبة يعني في واحد ناقص الأساس
مرفوعة الأس اللي عندي هنا. الأس هو عدد الحدود اللي هو n زائد 1 مقسومة على 1 ناقص q، وعندي الحق لأن 1 ناقص q في الحالة ديالي تختلف عن 0 لأن q تتساوي 3. غنعوض u0 راه هي 2، q راه هي 3. إذا تنعوض تجيني 1 ناقص 3 أس n زائد 1 على 1 ناقص 3. 1 ناقص 3 راه هي ناقص 2. إذا غنختازل بجوج وغيبقى لي داك الناقص نطلعو للفوق وننشر ندخلو يعني للداخل. غتجيني ناقص مضروبة في 1 ناقص هذه. إذا ناقص في 1 هي ناقص 1، وناقص في ناقص هي زائد. إذا هي 3 أس n زائد 1. إلى الملتقى.